اساں قربانی واسطے ٻکرا گھن آئے ہیں تاں اے ساکوں ملے ٻہوں ہی مہنگا۔ السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں امید کرنا میرے دوست بھرا سارے ٹھیک ٹھاک ہوسن۔ تاں بسم اللہ پڑھ کے اڄ دی کرنے مزیدار ویڈیو شروع۔ صبح تھی چکی ہے تاں سویرے سویرے the time ہے تاں موسم کافی، کل سارے کول آئی ہے بارش کافی زیادہ۔ تاں اساں کل ڳئے ہاسے، مطلب، کسے جگہ دے اُتے، تاں ہک چیز ڳئے خرید کرݨ، تاں او اساں خرید کر رہے ہیں۔ تاں جنہاں بھی اساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنن، ول کرنے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تاں او تہاکوں چیز ݙکھینے ہیں سامݨے، جیڑھی چیز اساں گھن کے آئے ہیں۔ تاں او ہے سامݨے تہاکوں ݙکھینے، اساں گھن ہے قربانی واسطے۔ تاں اے کھڑے او شہزادہ جیڑھا اساں خرید کر رہے ہیں کل۔ تاں اے تساݙے سامݨے کہ کتنی ریٹ the ہوسی، کتنے پیسے دا ہوسی، تے کمنٹ لازمی ݙسائے۔ تے ݙکھائے سوہݨا سوہݨا کیویں ہے، بھاندے یا کہیں نہ۔ تے جو ہے مرے دے پتہ نہیں کیا مسئلہ ہے اسی۔ ایݙے ݙیکھو تنگ ٻہوں کرے تے پکڑا نہیں ݙیندا۔ اے کل اساں خرید کر کے ہیں، دوروں اساں ٻہوں گھن آئے، ایکوں تقریباً کافی سفر توں۔ تاں لازمی تساں کمنٹ ݙساوݨے۔ اے ٻکریاں ساݙے سامݨے کھڑے ہن تے اے ہے ٻکرا۔ اے فی الحال چلو کھڑے تھیا ٻکریاں واسطے وی تے ولا سائیں کوں۔ تے اے آہدے میں ٻکرا گھنداں، چاچا میرا آہدے۔ میں آکھیا یار اساں جا کل گھن کے آندے پئے، پیسے ہی چاہیے ودے وی ݙکھیندا ودے۔ چوکھے پیسے ہیں؟ 75,000۔ 75,000، لکھ روپے گھن ہے، 75,000 روپے تیکوں ݙیوں۔ تھوڑا ہے۔ 75,000 تاں کیویں ݙیوں، لکھ روپے دا گھن ہے۔ یار اساں لکھ روپے دا گھن ہے تے اے آہدے 75,000 دا ݙیو، چا کم ہی چیک کرو۔ 75,000 دا ٻکرا ملدے۔ تساں لازمی ݙسائے کہ اے کتنے ہک ریٹ the ہوسی، تاں اے تاں اساں اوندے نال مذاق کریندے پئے ہاسے کہ سوہݨا تہاکوں لڳدے یا نہیں لڳدا، ساکوں تاں اے سوہݨا لڳے، اساں دے بھاݨے دے اتوں گھن ہے بالکل۔ باقی ٻکرے شکرے دا قابل کوئی نہیں، ایویں مذاق کریندے پئے ہاسے ٻکرے واسطے۔ تاں ویور ݙیکھو سوہݨا سوہݨا ہے۔ ادھو ہی نال کھڑ ڳئے، ادھو ہی کو کل ہوگا پلاناں کھڑے، ایندے دا خرچہ شرچہ کریندا کھڑے۔ تاں ایں ویڈیو دا اتھے اینڈ کرنے، امید کرنے ویڈیو تہاکوں پسند آسی۔ اگر پسند آوے ساݙے چینل کوں سبسکرائب کرے، لائک کرے، دوستاں نال شیئر کرے۔ انشاءاللہ نویں ویڈیو ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔